مون کي خبر هئي راڻا. ڪونج، ڪهڙي خبر؟ جيسيتائين تون مون کي نه ڏسندين، تيسين توکي سک ڪين ايندو. ات ويهان لڳو پيو آهي. پوء به تون موهه جي انتظار ۾ اڀو لڳو پيو آهين. هيء ڪونج هيء، تنهنجي ادائن ۾ الائي ڪهڙو جادو آ، جو هي راڻو خان هڪ پل به پنهنجي اوطاق تي پنهنجي گهر ۾ ويهي نٿو سگهي. مون کي به ائين ئي ٿو لڳي، پر راڻا ڪڄاڙو ڪريان؟ مجيري ڪنا ڀؤ ٿو ٿئي. ان کي خبر پئي ته مون کي مارائي ڇڏيندو. منهنجي هوندي اهو مجيري تنهنجو ڪجهه به نٿو بگاڙي سگهي. مجيري جي ڀؤ ٿي ڏي. ڊڄين ڇو ٿي ان کان؟ تون هاڻي راڻي جي آن، راڻي جي. ڳالهه ٻڌ، اهو مجيري هن راڻي خان جي اڳيان ڌوڙ جي چپٽڙي آ، چپٽڙي. بس ٻي ڪا هن جي حيثيت ڪونهي. اي ته خاصو، پر آئون، آئون هلان ٿي. امان سگهي اچڻ لاء چيو آهي، هلان ٿي آئون. هئي هئي، جيڪا سهڻن جي مرضي. چريو آهين صفا. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.